لا تقطع أرحامك ويشملك الوعيد، ولا ترخص الغالي ولا تخسر غلاة، أخوك لا تخسره لو أنه عنيد يخطي 100 مرة وتمسح له خطاه، وإن كان يشد الحبل حاول ما تزيد، ارخيه قبل الشد يصل منتهاه، ولا تنصحه وقت الزعل ما يستفيد، اعرض عليها النصح في ساعة الرضا، واللي طلب رايك عطه راي سديد، وما طلبك الراي لا تبحث خفاه، واعرف ترى قرب المنازل ما يفيد، احيانا يبديلك شيء ما ودك تراه، لكن لا تقرب ولا تبعد بعيد، خلك على قول المثل حذفة حصاة، واحفظ حبال الود حفظك للوريد اللي معلق فيه موتك والحياة، ترى الاخو مهما حصل يبقى عضيد، وترى عيال العم ما عنهم غناه، الناس دايم ما تهاب اللي وحيد، اللي لي منه وقف، اللي لي منه وقف ما حد معاه. سلام.